سبحان الله. بلند آواز سان، عزت قرآن ۾ آ، عظمت قرآن ۾ آ، برڪت قرآن ۾ آ، رحمت قرآن ۾ آ، وحدت قرآن ۾ آ، شريعت قرآن ۾ آ، صداقت قرآن ۾ آ، عدالت قرآن ۾ آ، سخاوت قرآن ۾ آ، شجاعت قرآن ۾ آ، برڪت قرآن ۾ آ، شفاعت قرآن ۾ آ ته جنت به قرآن ۾ آ. جنت به قرآن ۾ آ. نظر ته ڪجان پاڪ نبي منهنجي محمد جو صحابي حضرت جبير بن مطعم بن عدي رضي الله تعالٰي عنه دلبر نبي اڃا نماز پوري ڪونه ڪئي آ، جبير جي دل جي دنيا مٽجي وئي، اکين مان پاڻي وهندو پيو آ. اکين مان پاڻي وهندو پيو آ، نظر ته ڪجان پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جڏهن نماز کان فارغ ٿيا، دلبر نبي منهنجو محمد ٿو فرمائي، ڇا جي ڪري روئندو ويٺو آهي؟ قضاء حاجت جي ضرورت آ، آقا نه اڃ ستايو آ، آقا نه بک ستايو آ، آقا نه باقي ڇا جي ڪري روئندو پيو آهي؟ آقا مهرباني فرمائي هٿن کي کولرايو، صحابي جا هٿ کلي ويا. التحيات ۾ جيئن اوهان ئي اسان ويندا آهيون، ادب ۾ نبي پاڪ صلي الله عليه وسلم جي سامهون ويٺو آهيان، اکين مان پاڻي وهندو پيو آهي، آقا مان قرآن کي سمجهيو آهي، مطلب کي سمجهيو آهي، مفهوم کي سمجهيو آهي، قرآن ۾ مزو آهي، قرآن ۾ چس آهي، قرآن ۾ قرار آهي، آقا مان کي به ڪلمو سيکايو، مان کي به قرآن سيکايو، الله اڪبر ڪبيرا، چي مان کي به قرآن سيکايو، حضور فرمايو جبير پهريان ڪلمو پوء قرآن، پهريان ڪلمو پوء قرآن. عزيزو قرآن کي سمجهو آ، نظر ته ڪجا ته زندگي ۾ انقلاب اچي ويو، تبديلي اچي وئي. توهان اسان وٽ قرآن جي سمجهه ناهي، پوء ڀاء ڀاء کي ڇو نه قتل ڪندو، پوء جهيڙا جهڳڙا ڇو نه ٿيندا؟ توهان اسان نالي جا مسلمان آهو، ڪائي خبر ناهي هن قرآن جن سڌاريا، هن قرآن جن سڌاريا.